بعد ما حبسنا عند l'expression تاع لو فلو توتال كاع دونك عوضنا لو فلو الاول هذا زائد هذا زائد هذا زائد هذا هادو كاع متساويين دونك تولي العبارة الأخيرة والتالية كاع دونك تي زيرو موان تي ان نختزلو لي تي ان لي تي دو لي تروا نقسموهم على المقامات لي ريزيستونس دونك يبقى لنا غير مجرد تعويض دروك تعويض الار زيرو لو ار زيرو ديجا عندنا ها انا عطاوها لنا 16.5 ملم صح كاينه اش زيرو عطاوها لنا لو ار 1 عطاها لنا 21 ملم ار زيرو عندي لاندا عندي كلشي عندي انا ار 2 ما عنديش ار 2 على ار 1 دونك الار 2 شنو يساوي لك ار 2 ها ولا كاع هذا صاي يساوي لك الار 1 زائد ليبيسور اللي عطاها لنا ليبيسور الاولى اللي غادي نخدمو بها هي 5 سنتيمتر دونك ار 2 شنو يساوي لك ار 1 زائد او دونك نبداو بليبيسور الاولى تولي لنا ار 2 شنو تساوي لك ار 1 21 ملم زائد ار 2 زائد ليبيسور 5 سنتيمتر اللي هي 50 ملم تساوي 5 زائد 2 7 تساوي 71 ملم implique que R2 est égal à 71 mm. C'est bon? طيب donc R2 عندنا R1 عندنا كاع المعطيات عندنا T0 عندنا و T4 عندنا نروحو تطبيق العددي لابليكاسيون نيميريك دونك هذه قلنا فتناها صاي هذه فتناها صاي دونك تولي لنا في سور ال شنو تساوي donc le T0 شعلطه لي donc voilà l'expression تاعنا et voilà المعطيات donc T0 moins T4 T0 135 degrés C T4 15 degrés C donc le phi sur L اللي يكون في علمك باللي هذا لو فلو اللي نحسبوا فيه تاع الكالوريفيج 5 سنتيمتر من بعد غادي نزيدو لو فلو تاع 10 سنتيمتر donc T0 135 degrés C moins T4 15 degrés C sur 1 sur 2 pi R0 طهنا 16.5 ملم نضربوها في 10 puissance moins 3 باش نحولوها للمتر اوكي باسكو لي لامدا وكاع راهم اون سيستيم انترناسيونال R0 fois H0 H0 عطاها 50 صاي راهي محولة راهي بالسيستم انترناسيونال بلس ln le R1 c'est 21 sur R0 اللي هو 16.5 ما نحولوش هنا باسكو على المليمتر ln المليمتر مع المليمتر sur 2 pi lambda تاع لاسي لامدا تاع لاسي عطاها 45 plus ln R2 ديجا رانا حاسبينها 71 sur R1 اللي هو 21 sur 2 pi lambda de calcul lambda calcul عطاها فوا 0.05 plus دونك هنا ما قعدناش بلاصه غادي نولي هنا تحتها 1 sur le H1 عطاها 10 2 pi R2 le R2 c'est 71 mm fois 10 puissance moins 3 ok donc le flux تاعنا le flux sur L parce que قالنا par mètre نقسمو على L لكن قالنا par mètre carré نقسمو على la surface donc تولي لنا le flux est égal 27,93 watt 93 نزيدو جوج ارقام بعد الفاصله دونك 4 ارقام W watt par mètre اوكي هذا لو فلو تاع 5 سنتيمتر لو كان نجيو نلاحظوا لو فلو اللي من قبل لي بير دو شالور نقصوا على الحاله الاولى ما كانش عندنا ان كالوريفيج
دروك عندنا ان كالوريفيج دو 5 سنتيمتر دونك الفلو الاول كان 126 كي درنا له كالوريفيج ولا 27 دو 5 سنتيمتر وكي غادي نزيدو له كالوريفيج دو 10 سنتيمتر غادي يزيد ينقص نورمالمون. دونك لو فلو زاوج كي غادي تاع ليبيسور دو 10 سنتيمتر شا غادي يتغير لنا؟ غادي يتغير لنا غير ار 2 ار 2 هذا غادي يتغير. اوكي دونك في عوض ما نديرو هنا 5 سنتيمتر غادي نديرو 10 سنتيمتر. دونك الار 2 شيولي يساوي الار 2 هذا كاع شيولي يساوي الار 1 زائد ليبيسور اللي هي 10 سنتيمتر. اوكي دونك الار 2 est égal R1 زائد l'épaisseur. R2 est égal R1 toujours c'est 21 mm زائد l'épaisseur 10 cm تولي لنا شحال 100 mm implique que R2 est égal 121 mm. دونك غير R2 هو اللي يتغير. ها ولا R2 في هذه الحالة يولي هنا R2 121 وهنا 121 والباقي يقعد كاع كيما راه. اوكي دونك نعاودو الار 2 ب 121 ملم غادي لو فلو يخرج لي 20.33 بالتقريب 34 وات بار متر. دونك في البداية كانت عندي 126 100 كالوريفيج درنا ان كالوريفيج دو 5 سنتيمتر 27.65 le flux طاح لي 27 زدنا كبرنا ليبيسور تاع الكالوريفيج زاد لي بير دو شارج زادو نقصو ولات عندنا 20.33 اوكي دونك من موراها شا قال لنا سؤال ها ولا موراها قال لك دوني لو بروميير كا كالوريفيج est égal 5 cm معناتها نديرو لو فلو دو 5 cm les températures aux différentes interfaces T1 et T2 et T3. Donc nous le flux تاع 5 سنتيمتر من عوضنا 5 سنتيمتر عقلنا لو فلو 27.93. هذه اول معلومه. لو فلو اللي نخدمو به اللي هو 27.93 وات بار متر. قال لك جبد لي لي طومبيراتور تي 0 عندك تي 4 عندك مي تي 1 و تي 2 و تي 3 ما عندكش. دونك باش نجبد لا طومبيراتور انا ما بين تي 1 او تي 2 او تي 3 غادي نبدو اول حاجه نبدو بالتي 0 موان تي 1. كي نديرو تي 0 موان تي 1 دونك ندو لو فلو دو كونفيكسيون ندو لو فلو غير لهنا صاي ندو لو فلو غير من هاد النقطه لهاد النقطه من تي 0 ل تي 1 ما ندوش لو فلو توتال تقبض روحك بصح دي غير لو فلو من تي 0 ل تي 1. اوكي اللي هو شا في سور ان اللي هو 27.93 اتيغال تي 0 موان تي 1 sur le flux de convection 1 sur 2 pi R0 H0 2 pi H0 R0 T0 عندك 2 pi H0 R0 كاع عندك ما عندكش غير تي 1 والفلو عندك. دونك طلع على الطرف هنا جيب هذيك من لهيه تولي لنا لو فلو سور ال فوا 1 sur 2 pi H0 R0 ok est égal T0 moins T1. حنا شا خاصنا T1 دونك ندو T1 ملي ونجيبو هادي ملي تولي T0 moins donc le T1 est égal T0 moins le flux sur L اللي راه عندنا fois 1 sur 2 pi H0 R0 دونك كي نعاودو نلقوها T1 129.61 degrés C. اوكي خاصنا دروك T2 خاصنا لو T2 دونك نديرو T1 نديرو لو فلو هذا T1 moins T2 اوكي نديرو لو فلو هذا ها هو T1 moins T2 اللي فيه لامدا دو لاسي فوالا T1 moins T2 دونك لو فلو
sur L est égal T1 moins T2 sur ln. Maintenant, on a R0, maintenant on a R1. Donc, ln R1 sur R0 sur 2pi lambda sur 2pi fois lambda تاع لا سي. اوكي طرفين في الوسطين كما دينا قبل. Donc le flux sur L fois ln R1 sur R0 sur 2pi lambda acier est égal T1 moins T2. نفس العملية. خاصنا T2. Donc de 2 T2 ملهين نجيبو هذه منها تولينا T2 est égal T1 moins le flux sur L ln R1 على R0 sur R1 على R0 sur 2pi fois lambda d'acier. Donc le T2 est égal تعويض مباشر. Donc le T2 est 126 تقريبا كيما T1 0,58 degrés C. نروحو ل donc T3 عندنا دو ميثود باش نحسبوها. نجمو ندو T2 moins T3 le flux تاع cas de refuge ولا نجمو ندو le flux تاع T3 moins T4 le flux تاع la convection. مي الأحسن ندو le flux de convection باسكو على T4 عندي معلومة كاع وإذا غلط في T3 عفوا T2 donc T4 عندك نيشان donc دي T4 moins T3 يعني لو كان دي T3 T2 moins T3 ça dépend de quand في T2 donc دي من الأحسن اللي تكون عندك معلومة T3 moins T4 flux de convection. Donc le flux sur L est égal T3 moins T4 sur 2pi R1 fois H1. Donc le flux sur L fois 1 sur fois 1 sur 2pi R1 H1 est égal T3 moins T4. Alors T3 est égal T4 moins phi sur L 1 sur 2pi R1 H1. دائما le flux phi sur L ندي هو الفلو تاع l'épaisseur 5 سم اللي هو 27.90. تقولي علاه ديتهم كيف كاع باسكو لو فلو ما يتبدلش كونستانت. اوكي دونك T3 est égal عفوا هنا لو R2 لو R2 ها هو قلنا من هنا R0 من هنا R1 ومن هنا لو R2 نروح ندو ل R2 هذا كاع R2 R2 اوكي دونك هنا عفوا سي بلوس هنا بلوس chez moi plus ok donc le T3 نلقوه 21 quelque chose 12 ولا 23 هكا degrés C هو المطلوب. والسلام عليكم ورحمة الله وبركاته.